معز بن معز بركة. مرحبا سي معز. دونك قال روحي انا كوفونداتور ان جي تكنولوجي، دونك اسمها ان جي تكنولوجي. دونك نقدم سوسيتي ديريكتومون ولا نقدم روحي؟ اليزي من نقدم روحك سوسيتي ومن بعد نمشيو للزملاء. D'accord. Donc, moi, Zumba, en fait, docteur en informatique, spécialité tout ce qui est cryptographie synchronique. Donc, j'ai eu une carrière de 12 ans dans ce domaine-là. La société, elle fait vraiment ça. Donc, j'ai fait la moitié de ma carrière à Barafi, en France. J'ai fait Tunis 2011. Où j'ai à la filiale d'un groupe français في تونس حتى 2016-2018 وبعد في NG Technology. داكور. وقلت لي باش تقدم لي ان جي تكنولوجي ولا نمشيو نشوفوا جماعه قبل؟ نعم نشوفوا جماعه قبل. اليزي مدام نبداو بك انت. Je suis cofondatrice de NG Technologies et j'occupe chez NG Technologies le poste de responsable technique. باهي كهو باهي اوكي انت نجم نزيد عندي اكثر برشا. قلت لي تحكي برشا. نحكي برشا جوستومون دونك نعس على روحي باش ما نحكيش برشا. اوكي دونك j'ai 9 ans d'expérience في الميتير نتاع السيناتور الكترونيك. باغي انا بديت من 2011 حتى 2016 في فيليات في تونس نتاع سوسيتي فرانسيز سبيسياليزي في الميتير نتاع السيناتور الكترونيك ولا سيرفيس دو كونفيونس اي PKI. Et à partir de 2016 donc on a lancé NG Technologies وين بدينا في الديفلوبمون نتاع des produits à 100% tunisiens. D'accord. Donc Mohamed Ali Tarhouni, cofondateur et NG Sign, et je m'occupe de la partie commerciale et marketing. Donc je suis de formation technique, mais donc NG Sign, je m'occupe plutôt de tout ce qui est produit, donc fiche produit et la partie commerciale. باهي للناس اللي تسمع فينا ما تعرفش معناها NG Technologies شكون يفسرها لنا؟ اللي سي معز اليزي. Donc, NG Technology, qui n'a pas de signe électronique. Donc, NG Technology, c'est un éditeur de logiciel qui est spécialisé dans le signature électronique, dans le service de confiance en général. Donc, ce qui inclut la signature électronique. En détail, la signature électronique, parce qu'on a le digital. Ça inclut aussi tout ce qui est authentification forte. Ça inclut tout ce qui est cryptographie, tout ce qui est la sécurité digitale. La digital, c'est électronique. Et nous, ce qu'on fait, c'est la sécurité du digital. La sécurité du digital اللي توا في تونس اسكو ماشيه برشا بالكدا بدات تمشي بداو الناس يفهموا فيها اسكو اعطيني اخر ما عندك اخر معلومات. Si بداو mais on est plutôt bien avancé. Peut-être que 2016 c'était un peu trop tôt par rapport au marché tunisien. Là, 2019 plutôt 2020 enfin quand même un peu fait نيجي لتونس finalement c'est le projet. فما des projets e-gov اللي تونسي finalement كيتعامل مع الاداره فما des services ونستعمل توا السين الكترونيك. باهي فاش نجم نستعملها انا سيناتير الكترونيك توا اليوم؟ دونك كيما تعرفوا السنين الاخرانيين نحكيو على الترانسفورماسيون ديجيتال وعلى زيرو بابيي. دونك اي واحد ماذا بيه يقضي قضيته كل بالتليفون ولا بالاورديناتور. سوف كو سور لو بلان براتيك فما حاجات اللي تستحق لاكور ولا الموافقه نتاع الكليون ولا حتى البريستاتور دو سيرفيس. دونك هوني نستحقوا لا سيناتور الكترونيك. سور لو بلان براتيك دونك ماذا بينا كيما نعملوا في الدنيا يمشي يسو بريزونت يوري بطاقه التعريف نتاعو ويصح دوكيمون. ماذا بينا في الديجيتال زاد في لي زابليكاسيون اللي موجودين تو لي سيرفيس ديجيتو نزيدوا الكوش هذه نتاع الكونفيونس كون ابل نحن لا كونفيونس الكترونيك. دونك لا او لوتيليزاتور حتى بالكانال ديجيتال يدخل ويصحح ويحط لاكور نتاعو بالتالي معترف بيه تخش عليه صحح عند بلاصه. فوالا اكزاكتومون. دونك اللي هوني فما الكوتي فالور جوريديك. دونك خاطر الورقه مصحه عندها فالور. دونك لازم زاد حتى الورقه كي نصحوها بالفوا ديجيتال تكون عندها فالور. D'accord. Donc c'est là que NG Sign intervient. Donc nous proposons, ou plutôt nous offrons des solutions de signature électronique اللي معناتها يتابعوا القانون التونسي les normes en vigueur. Donc باش نعطيك des cas d'usage معناتها هذا شنو نعرف انا l'ouverture de compte en ligne مثلا. donc باش تحل كونت بانكير ولا باش تعمل سوسكريبسيون باغ اكزومبل باش تاخذ اسيورونس سور انترنت باغ اكزومبل ولا الفونت اللي تستحق الكونترا. دونك اي بروسيدور ولا اي ترانزاكسيون اللي اليوم نعملوها بتصححها على الورقه نجموا ندخلوا فيها السيناتور الكترونيك وتولي على الديجيتال. كان تزيدني انت مادام شويه معلومات. مثلا باش يجي نهار يولي كل شيء ديجيتاليزي ولا صعيب شويه؟ سور لو بابيي بالقانون التونسي باللي تكنولوجيين موجودين اي حاجه تنجم تصححها توا بابيي تنجم تعمل اكزاكتومون ليكيفالون معناها الكترونيكمون. اي حاجه ما نعرفش كونترا باش تكري دار باش تشري باش تبيع اكسترا. نحكي هوني فريمون مش نحكي على اللي موجود نحكي على اون تيوري اي حاجه تنجم تعمل لها سيناتور
معناها على ورقه تنجم تعملها سيناتور الكترونيك. يعني عندنا اطار قانوني فات من بكري نحكيو على الكادر جوريديك الاطار القانوني. ما تنجمش تخدم في الميتي هذايا اذا كان ما عندكش اطار قانوني. اطار قانوني في تونس موجود وقديم برشا، قديم اكثر من لازم دايوغ، مي مجدد. نعم نعمل فيه اكزاكتومون. باهي انت قلت لي تحب معناها ان اكزومبل. باش نعطيك ان اكزومبل يجي شي نهار مثلا انا في داري قاعد وعندي من الكوتي الاخر معاون البلديه مثلا ونقول له يا خويا نحب نعمل ليغاليزاسيون ولا حاجه نصحح ديريكتومون، هو يوافق لي من غادي من غير ما نتنقل انا. اسكو فيندرا لو جور باش نوليو هكايا نهار اخر؟ هذا سي ان بروجي قاعدين نخدموا عليه. فوالا سي ان بروجي ان فيت مش نخدموا عليه وحدنا. سي ان بروجي سي ان ابيل دوفر كي ايتي لونسي اللي احنا اون في بارتي من لي فورنيسور في الابيل دوفر هذايا. اي سي ان بروجي كي اون كور. ما نعرفش ان فيت لي ديلي الحقيقه ما عنديش بالضبط وقتاش استيمي باش يبدا. En 2020 estimé mais بالضبط ما نحبش نعطي وقت. Je pense que c'est vers juin juillet mais ما نحبش نونجاج على وقت. Mais c'est un projet اللي en cours. Que ce soit تمشي للبلديه ça sera beaucoup plus rapide على خاطر باش يولي entre guillemets semi-digitalisé, donc يسميوه dématérialisation partielle, c'est ça. وإلا من الدار تعمل الديماتريزاسيون نتاعك توتال، تعمل ليغاليزاسيون انت في الدار وانت في الدار اكزاكتومون سون سو ديبلاسي. ما غير عاون لا معناها فما سيرفور ولا حاجه فهمتي انا جست تو افي. فما ان فيت انا باش نسبق شويه باش نحكي على انت سالت بكري على ان كاد ديوتيزاسيون. باش نحكي على ان كاد ديوتيزاسيون اللي موجود تو بابيي واللي ولا 100% الكترونيك. تري بيان. لي ابيل دوفر les appels d'offres كيفاش باش تعمل انت انا شو اسمه ان اشتور بوبليك يحب يخرج مارشي بو امبورت لوكيل باش يشري كراهب يحب على بلاتفورم ولا بو امبورت شنو الابيل دوفر اللي باش يعملوا. قبل كانت يخرج الابيل دوفر اللي انونسي ان بو في برشا بلايص في جريده اكسترا اكسترا وانت عندك ان ديلي قبله هو يلزمك تهز تحط الملف نتاعك فوالا الملف نتاعك لوفر تكنيك لوفر فينانسيير اكسترا كل واحد مسكر وحده. فما معناها فما مش يسميوها فما معناها حاجه كامله كي ديكري كيف كيل فو فير باش تعمل السوميسيون نتاعك اون طونك فورنيسور. احنا اون في بارتي في بروجي تونبس. دونك معناها سكون ا في البروجي تونبس هو بون c'est une plateforme qui existait, etc. où احنا دخلنا باش ردينا l'utilisation de la signature électronique possible للناس الكل وين le soumissionnaire il va chiffrer l'offre نتاعو في البي نتاعو من غير ما يبعثها لحتى بلاصه. دونك في البي نتاع السوميسيونير l'offre financière l'offre technique تتبعث شيفري حتى شي تونبس. في تونبس l'offre موجوده شيفري حتى حد ما ينجم يراها لا les agents de تونبس لا les acheteurs لا حتى حد حتىش نجينا le jour de l'ouverture. le jour de l'ouverture pareil ماهيش منقاله إلى وقت في البي سي حاجه معناها معناها قانونيا معروفه كيفاش. لو جور دو لوفرتور بالثانيه وقتها وين لاشتور باش ينجم يعمل دي شيفرمون نتاع لوفر هذيا. اي كون جو بار دو شيفرمون لو فورنيسور il ne fait pas que chiffrer il signe زاد على خاطر لوفر نتاعك انت كسوسيتي مورال يلزمك تصححها. دونك elle est signée elle est chiffrée elle a de la valeur juridique نهار لوفرتور نثبتوا فيه اللي صحيحه اكسترا. اي لا سي ان كا كونكري وين تعدينا 100% من حاجه بابي كنت قبل بابي بلس تونبس تعدينا 100% de l'électronique. Exactement. اللي من 2018 les offres فين فما acheteurs publics الكلهم يتعداو بلا بلاتفورم تونبس. Donc il y a eu des millions je pense de transactions اللي تعداو من 2018 لليوم بالسيناتور الكترونيك. تري تري بيان. باش نسال سؤال اخر تو الناس تسمع فينا فما برشا ناس ما همش فاهمين بالكدا الحكايه هذيا. يقول لك انا مواطن عادي اسكو نجم نصحح كيما الشركات ولا لا عندكم انتوما؟ شكون ينجم يجاوبني؟ تحب انت سي معز؟ allez-y تفضل. Donc la signature c'est une opération naturellement تعملها بصفتك انت en tant que personne physique, بصفتك en tant que gérant d'entreprise معناها هوني نحكي plutôt personne morale etc. نحن البرودوي برينسيبال نتاعنا اسمه اللي هو اسمه NGSign. C'est une plateforme de signature de documents نحكيو على document électronique donc document PDF. donc اي واحد سوسيتي personne physique معناها اي واحد يحب يصحح في الدوكيمون نجم يدخل على البلاتفورم يحط الدوكيمون يحط باش يصححه وشكون ياخذ باش يصحح معاه. en général باش تصحح contrat باش تصحح document c'est انت et d'autres personnes. Donc ce qu'on appelle la transaction de signature, tu configures la transaction تاعك تحط فيها le document تحط فيها العبد اللي تصح تحط فيها l'ordre تحط معنا des options de signature. بعد chacun باش تجي invitation vous êtes invité à signer ce document là. لكن بيان سور انتم عندكم من باز دو دوني فين نتصور اني انا باش تعرفني اللي انا اللي صححت
معناتها نكون لا فري بيرسون مش حد اخر صح في بلاصتي كيما مثلا تمشي للبلديه تمشي بلاصه تهز بطاقه التعريف نتاعك باش تعرف الهويه نتاعك سي صح ليكيفالون هوني في السينيترونيك تاع بطاقه التعريف اللي تهزها البلديه سي طون سيرتيفيكا الكترونيك دونك ناتورالمون في سي ان بريوكي معناها انت باش صح الكترونيكمون يلزمك ناتورالمون ليدونتيتي الكترونيك اللي هي فوتر سيرتيفيكا اللي في بلاصه ما تاخذ من عند هوني المركز ولا معناها وزاره الداخليه تاخذ من عند اون اجونس ريكونيو تعطي السيرتيفيكا الكترونيك في تونس تاع لانسيو تاخذ سيرتيفيكا الكترونيك هذاك c'est votre identité électronique. Vous pouvez l'utiliser pour signer tout type de documents, tout type de transactions. اللي هو bien sûr معترف به قانونيا. اللي هو معترف به قانونيا. Les prérequis, voilà, les prérequis تكون عندك identité électronique et vous utilisez une plateforme اللي هي naturellement تكون reconnue زادا في تونس. باش نحكيو على الفالور جوريديك زادا البلاتفورم تكون homologuée في تونس، c'est le cas معناتها تاع السوليسيون تاعنا NG Sign pour باش تعطيك la valeur juridique معناتها باش تبدا auditer, vérifier اللي respecte les normes etc. D'accord, très bien. Principalement les deux conditions. Très bien. نرجع لك انت سي محمد، فماش حاجه اخرى تحب تضيفها vos projets prochainement comment ça se passe عطيني. Donc tout d'abord نحب نقول لك اللي في en 2019 ولينا معناتها officiellement start-up labellisé. Donc صح حنا زاد plusieurs conventions منهم la convention AOD donc voilà. Donc حبيت juste نقول لك que زاد NG Sign est utilisé في la plateforme كنام جديدة la carte labès. Très bien. Donc nos solutions qui vont générer les cartes labès ou qui ont déjà généré les cartes labès, vous avez يستعملوهم pour signer les échanges entre les médecins ou le personnel de santé. Donc حبيت زاد نشكر Orange Fab السنة donc في 2019 زاد دخلنا في البروغرام d'accélération d'Orange Fab. Donc نقدم تحية déjà الذكرى والسينابيل دونك d'Orange Fab اللي يخدموا في خدمة مزيانة برشا pour accélérer les startups tunisiennes باش يعديهم للانترناسيونال. Très très bien. Madame, خليك un petit dernier mot. Bon, c'est un dernier mot. Normalement. Elle est twitch, oui. Oui, ça se voit, c'est bon, c'est très bien. Mais en fait, ça aurait dû نبداو بيه احنا من الأول. Donc من بكري حكينا على NG Technologies وحكينا زاده في الوسط على NG Sign. Donc NG Technologies c'est une start-up. Là, je vais parler des principaux produits اللي عندنا. Donc il y a NG Sign. NG Sign c'est une plateforme électronique en ligne qui permet de signer des documents. Enfin, من بعد, c'est pas que signer, on peut personnaliser, etc. C'est le premier produit. Le produit a mené l'homologation, c'était en 2016. Le deuxième produit, c'est QR Secure. Donc QR Secure, c'est en gros, c'est ZEDA ce qui est utilisé في الكارت لاباس. En fait, الكارت لاباس نتاع الكنام هي شنية؟ تنجم تراها كيما بطاقة تعريف نتاع المواطن العادي كي يمشي للكنام، فيها دي دوني نتاعك ومن بعد فيها ان كيو ار كود سيني، ماهوش كيو ار كود هو مي بارابول لونجاج نسكو كيو ار كود. دونك احنا نوتر سوليوشن كيو ار سكيور هذيا elle permet de générer هاك لي كيو ار كود سيني هذوك et elle permet de les valider. على خاطر اذا كان ما نعرفش comment ça peut arriver quelqu'un qui essaie de falsifier une carte labès, on va détecter que c'est une carte voilà falsifiée et ça ne vient pas ça n'a pas été signé par la CNAM, par l'entité morale de la CNAM. Dans cet exemple-là, enfin, d'autres cas, il n'y a pas que la CNAM, mais on est et le troisième produit, en fait, c'est le dernier produit. C'est ça, le dernier bébé. Moi, je les appelle mes bébés, les produits. Donc, l'IO Remote Trust. Remote Trust, c'est une solution PKI. Je m'en ai à PKI, en fait. définition نتاع PKI كي تمشي للمركز باش تاخذ بطاقه تعريفك، فما توت ميكانيزم شنو يلزمك تجيب كاوراق اكسترا كبروسيدور، فما عاون اللي كاليفي باش يشوف اكزاكتومون باش يشوفك انت مش عبد اخر جاي اكسترا. نفس الحاجه في الالكترونيك فما معناها دي بروسيدور بريديفيني. هوني ما نحكيش كنا على القانون في تونس، نحكي على لي نورم انترناسيونال. فما دي نورم انترناسيونال اللي احنا اون لي ادوبتي في تونس ونستعملوا فيهم. دونك Remote Trust, c'est une solution que on a fait en sorte à notre compatible, le mot c'est plutôt conforme les normes internationales, qui permet un certificat électronique, donc بطاقة تعريف نتاعك l'électronique. Donc c'est une solution c'est la dernière, ça c'est le dernier produit اللي عندنا، c'est آخر produit اللي حضر وكو مش يكون بيان سور معترف به زاد في الكنام زاد البروجي كنام مازال ce produit là c'est un produit avec lequel on va viser l'international, principalement l'Afrique puis l'international, parce que كيما قلت لك في الكونسيبسيون تاعو déjà
on a pris en compte les normes internationales en vigueur. D'accord. Merci beaucoup على الحضور. Bonne chance. قولي vas-y. D'accord. Juste حاجة أخرى باش نرجع donc كالعادة donc il y a bien sûr في تونس باش نجم pour exercer في الميتي هذايا il faut absolument faire homologuer les produits نتاعك. قانونيا ما عندكش الحق on n'a pas le droit de commercialiser حتى produit sans l'homologation. الحاجة الثانية le deuxième volet c'est que احنا معناها ما نكتفيوش بالhomologation هذايا et que les produits نتاعنا كلهم on fait en sorte انه يقعدوا compatibles مع les normes internationales مع اللي موجود enfin principalement باش ما نمشيوش كان في تونس نمشيو في البلايص كل donc فما des événements en fait d'interopérabilité entre des produits نتاع signature électronique à l'échelle internationale واحنا on fait en sorte انه on rate aucun événement نحضروا فيهم الكل وكلهم voilà juste parenthèse خاطر معز ما يحكيش على روحه برشا mais en fait l'entité qui fait ces normes là اللي هي ليتسي donc Moaz معناتها des normes qui ont été adoptées mais des feuilles de travail de Moaz. Concrètement فما des normes اللي كتبهم هو. Voilà. C'est très bien. Donc ونحنا كتبهم معز ولا قانون في الأوروب ومن بعد ولينا نستعملوهم في تونس. Exactement. Très bien. بارك الله عليك سي معز. En tout cas تشرفنا برشا اللي كنتوا بحذنا وبون شانس ان شاء الله للمستقبل وليكم الستارت اب تاعكم وان شاء الله التوانسه الكل يوليوا يرتاحوا من الاوراق وكل شيء يولي ديجيتاليزي وتجيو بحذنا في جينيراسيون ديجيتال كون فولي. مرحبا بكم.